تشریف آوری اگہتے حضور جلدی تشریف آوری اگہتے حضور جلدی مادب سکندری اللہ مادب سکندری مادب سکندری اگہتے حضور جلدی تشریف آوری مراد جو مہینہ مراد راتلا ہے مراد جو مہینہ مراد راتلا ہے کہلے کا اج کٹھے تھی یہ کائنات لا ہے کہلے کا اج کٹھے تھی یہ کائنات آ ہے کہلے تا اج کٹھے تھی گھر مجھے گھوٹ ایندو گھرمی دعا گھوئی آج ہت حضور جنے دی تشریف آوری آج ہت حضور جنے دی مادب سکندری مادب سکندری مادب سکندری اج ہت حضور جنیدی تشریف آوری اج ہت حضور جنیدی ہم وقت عرش کرسی ایندو حبیب مارے ہم وقت عرش کرسی ایندو حبیب مارے ہم وقت عرش کرسی ایندو حبیب مارے سب موٹ گا سبارے پہنجو نصیب مارے سب موت دا سبارے پہنجو نصیب مارے سب موت دا سبارے محل مومنن لے اللہ یہ محل مومنن لے بھاگن سکھل بھری ہن وقت حضور جنیدی تشریف آوری اج ہت حضور جنیدی مادب سکندری اللہ مادب سکندری مادب سکندری اج ہت حضور جنیدی تشریف آوری اج ہت حضور جنیدی دیدو اجل تھری پے دیدار تا دوبارہ اگا دیدو اجل کری پے نام جاگی نام دوسی نام اتنو کمایا نام پج مسیطان وڑیا نام تسبان کھڑکایا جو دم غافل تو دم کافر مرشد این فرمایا مرشد کتے کتے حضرت باہو ہک پل وچ کیا بخش آیا دیدو اجل کھری پے دیدار تا دوبارا دیدو اجل کھری پے دیدار تا دوبارا سج کو بنائے سانی سہرا پنہل پگارا سج کو بنائے سانی سہرا پنہل پگارا سب کو بنائے سائی ایک کہوتی رجی کا اللہ ایک کہوتی رجی کا کہا دینا ہم سری آج ہت حضور جنیدی تشریف آوری آج ہت حضور جنیدی مادب سکندری مادب سکندری مادب سکندری اج ہت حضور جنیدی تشریف آوری اج ہت حضور جنیدی جنگ چو اواسے اوہ اج دیوات دیدو جنگ چو اواسے اوہ اج دیوات دیدو جنگ چو اواسے
के वो अज विवाद दी गो पगदार जो पगारो पैदावरी नकी गो पगदार जो पगारो पैदावरी नकी गो पगदार जो पगारो تشریف آوری آج ہتے حضور جلدے